ہݨ ݙیکھو نا، سمندر دے اندر نا ہک وݙی ساری مچھلی ہے، اور اتنی وݙی ساری مچھلی ہے، اوندی جیڑھی خوراک ہے نا، او 40 ٹن گوشت کھاندی ہے، مگر اوہی اوندا ہک نوالا ہوندے، سرائیکی اچ ہک گراں ہوندے۔ اللہ دی ذات پاک فرمائے، او ݙیہاڑ دے اندر کئی کئی نوالے کھا ویندی ہے، میں تاں اوکوں وی بکھا نہیں رہݨ ݙیندا، توں تاں ول وی میݙا غلام، میݙے محمد دا غلام ہیں۔ تاں رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، اتنا پیارا انسان تھی تے، اتنا پیارا بندہ تھی تے، میں رب تعالیٰ دی ذات پاک تاں پہلے ہی فرما ݙتا، تساں ایویں کرو، اگر مچھلیاں واسطے خوراک دا اتنا اعلیٰ انتظام کر سڳدا، پرندیاں واسطے اتنا اعلیٰ انتظام کر سڳدا، تاں ول ݙساؤ تاں سہی، تیکوں اڄائی پیدا کیتے، تیکوں ویلھا پیدا کیتے، سرائیکی اچ ٻئی طرح آکھا جا، تیکوں بیکار پیدا کیتے؟ اوئے سب توں وݙی جہان اچ اگر قیمت ہے تاں او حضرت انسان تے محمد دے غلام دی قیمت۔